يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: يا أنس، أطب كسبك تستجب دعوتك. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام دوست مل کے درود شریف پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا مكين قلوب المؤمنين، يا صاحب الجمال ويا سيد البشر، يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی، قصۂ مختصر۔ اور شاعر آہدے کہ اساں، ہݨ آواز صاف ہے، اساں ازل توں جیندے ناں تھئے ہیں، اساں ازل توں جیندے ناں تھئے ہیں، ساݙا ابد وی ہوندے ناں راہسی۔ اساں ازل توں جیندے ناں تھئے ہیں، ساݙا ابد وی ہوندے ناں راہسی۔ نسے ݙردے وقت دے تلخیں توں، بھاویں دھپ راہسی، بھاویں چھاں راہسی۔ اور ساݙے من دی کوئل کوکسی پئی، بھاویں کانویں دی کاں کاں راہسی۔ ساہ رحمت جے تئیں بت وچ ہے، ساݙے لب تے سئیں دا ناں راہسی۔ بے شک، کیا بات، بے شک۔ توجہ ہے تہاݙی؟ ساہ رحمت جے تئیں بت وچ ہے، ساݙے لب تے سئیں دا ناں راہسی۔ اور شاعر آہدے کہ ݙٹھے ورق قرآن دے پھول سارے۔ یا رسول اللہ، اساں سارے قرآن کوں پڑھے، قرآن دا ہر سپارہ پڑھے، قرآن دی ہر منزل پڑھیے، قرآن دی ہر سورت پڑھیے، قرآن دا ہر رکوع پڑھے، قرآن دا ہر پا پڑھے، قرآن دا ہر صفحہ پڑھے، قرآن دی ہر آیت پڑھیے، قرآن دی ہر لائن پڑھیے، قرآن دا ہر جملہ پڑھے، قرآن دا ہر لفظ پڑھے، قرآن دا ہر حرف پڑھے۔ اساں سارے قرآن کوں پڑھ کے ݙٹھے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے بڑے بڑے عظمت والے رسول بھیجن، عظمت والے نبی بھیجن، لیکن جیجھیاں مقام اللہ تعالیٰ دی ذات نے اپݨے محبوب کوں عطا فرمائے، ایہو جیہاں مقام کہیں ٻئے کوں نہیں ݙتا۔ ݙٹھے ورق قرآن دے پھول سارے، تیری شان جیہاں نہ کوئی ہور ݙٹھا۔ ݙٹھے ورق قرآن دے پھول سارے، تیری شان جیہاں نہ کوئی ہور ݙٹھا۔ جیڑھا تیری شان نال کرے مقابلہ، عاشقاں اونوں اصلوں چور ݙٹھا۔ اوئے کوئی نور آکھے، کوئی بشر آکھے، اساں راتیں ݙینہاں ایہو شور ݙٹھا۔ اللہ والیاں نے ڳالھ مکا چھوڑی، تساں ہور ݙٹھا، اساں ہور ݙٹھا۔ بے شک، بے شک۔ ݙٹھے ورق قرآن دے پھول سارے، تیری شان جیہاں نہ کوئی ہور ݙٹھا۔ جیڑھا تیری شان نال کرے مقابلہ، عاشقاں اونوں اصلوں چور ݙٹھا۔ کوئی نور آکھے، کوئی بشر آکھے، اساں راتیں ݙینہاں ایہو شور ݙٹھا۔ اللہ والیاں نے ڳالھ مکا چھوڑی، تساں ہور ݙٹھا، اساں ہور ݙٹھا۔ اور شاعر آہدے کہ بڑے نازاں والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تئیں ہے۔ بے شک۔ بڑے نازاں والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تئیں ہے۔ توں پڑھ کے ݙیکھ قرآن سارا، جو کجھ الف توں یے تئیں ہے۔ اوئے نہ گزیاں چا کے ناپ ودا، جو حد اے تئیں ہے یا اے تئیں ہے۔ بس صابر مکدی ڳالھ مکا، حد او تئیں ہے، رب جے تئیں ہے۔ بے شک، کیا بات۔ بس صابر مکدی ڳالھ مکا، حد او تئیں ہے، رب جے تئیں ہے۔ توں معراج دی شب توں پچھ گھن۔ اگر اعتبار نہ ہووی، توں معراج دی شب توں پچھ گھن، اوئے فلکاں ملکاں سب توں پچھ گھن، اوئے دید ہووی تاں رب توں پچھ گھن۔ ملک وی کھڑ ڳئے، اڑدے اڑ ڳئے تے سئیں کیویں چڑھ ڳئے؟ جناب سیدنا جبرائیل امین جیلے معراج آلی رات نا سدرۃ المنتہیٰ توں علیحدہ تھیوݨ پن تے رکݨ پن، اللہ تبارک و تعالیٰ دے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر عرض کرینن، یا رسول اللہ، میݙی حد ایہا ہے، میں وال برابر ہی اتے ونڄاں تاں میݙے پر سڑ ویسن۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، ڳالھیں ساڄاں ضرور ہن، تہاݙی توجہ دی ضرورت ہے۔ ڳالھیں اے نہیں کہ میکوں سُر نہیں آندی، الحمدللہ سارے بزرگان دین سارے واسطے ہر شے چھوڑ کے ڳئے۔ اے تاں صرف میں ݙو گلدستے پیش کیتے تہاݙی خدمت دے اندر۔ اے تاں ساݙے اسلاف، ساݙے بزرگ اتنا کجھ چھوڑ کے ڳئے، بندہ ساری زندگی سݨیندا رہے، کݙیں ختم ہی نہ تھی۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ذات دی بارگاہ دے اندر عرض کریندے، یا رسول اللہ، وال برابر اگر میں اتے چلیا ڳیوم، میݙے پر سڑ ویسن۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، جبریل، اے گھر تیݙا ہے تے ݙسی تیکوں میں ونڄاں۔ یا رسول اللہ فرماؤ۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے ارشاد فرمایا، الیہا ینتہی ما یعرج من فوقہا، جیڑھا زمین توں آسمان والے پاسے تے عرش والے پاسے آوے، اوندی حد ایہا ہے۔ الیہا ینتہی ما یہبط من فوقہا۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، جیڑھا عرش والے پاسوں آوے، اوندی حد ایہا ہے۔ زمین والے پاسوں عرش تے ونڄو، حد سدرہ ہے۔ عرش والے پاسوں تلے آوو، حد سدرہ ہے۔ خود نبی سئیں دا فرمان ہے۔ الیہا ینتہی ما یہبط من فوقہا، الیہا ینتہی ما یعرج الیہا۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، جبریل، اے گھر تیݙا ہے تے ݙسی تیکوں میں ونڄاں۔ اے جیڑھا زمین والے پاسوں عرش تے آوے، اوندی حد وی سدرۃ المنتہیٰ ہے، اور جیڑھا عرش توں تلے آوے، اوندی حد وی سدرۃ المنتہیٰ ہے۔ اے ونڄاں، صدقے ونڄاں نبی سئیں دی ذات توں، صدقے ونڄاں آمنہ دے لال توں۔ آپ جیلے زمین توں عرش والے پاسے ونڄݨ پن، سدرہ کراس کیتی ڳئن، عرش توں تلے آوݨ پن، ول وی سدرہ کراس کیتی آئن۔ پتہ چلدے ایہو جیہاں محبوب نہ اوݙے ہے نہ ایݙے ہے۔ بڑے نازاں والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تئیں ہے۔ بڑے نازاں والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تئیں ہے۔ توں پڑھ کے ݙیکھ قرآن سارا، جو کجھ الف توں یے تئیں ہے۔ نہ قاضیاں چا کے ناپ ودا، جو حد اے تئیں ہے یا اے تئیں ہے۔ بس صابر مکدی ڳالھ مکا، حد او تئیں ہے، رب جے تئیں۔ بس ڳالھ قدرتی ہوئے سدرۃ المنتہیٰ دی چل پئی ہے۔ میں ہی تے ہک ݙو ڳالھیں پیش کر کے میں اپݨے معروضات کوں ختم کرینا۔ جناب سیدنا جبریل امین عرض کیتی، یا رسول اللہ، میں ݙدھا آیاں، تساں کہیں نے جو کجھ تہاݙے کول منگے، تساں ݙے ݙتے۔ جئیں جو کجھ منگے، تساں ݙے ݙتے۔ یا رسول اللہ، اڄ میں وی تہاݙے کول کجھ منگݨا چاہنا۔ میں وی تہاݙے کول کجھ منگݨا چاہنا۔ جناب آخر الزمان نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات نے ارشاد فرمایا، منگ، کیا منگدے؟ جناب جبریل امین نے عرض کیتی، یا رسول اللہ، میکوں اللہ تعالیٰ دی ذات نے 600 نوری پر عطا فرمائے۔ 600 نوری پر اللہ تبارک و تعالیٰ دی ذات نے میکوں عطا فرمائے۔ میں مشرق ٻیٹھا ہواں، مغرب ونڄݨا ہووے، ہک سیکنڈ نہیں لڳدا۔ مشرق ٻیٹھا ہواں، مغرب ونڄݨا ہووے، شمال ٻیٹھا ہواں، جنوب ونڄݨا ہووے، جنوب ٻیٹھا ہواں، شمال ونڄݨا ہووے، او جتھاں کیڑھا ٻیٹھا ہواں، ہک سیکنڈ توں پہلے پہنچ وینا۔ لیکن میکوں اللہ تبارک و تعالیٰ دی ذات نے روح الامین دا لقب عطا فرمائے، 600 نوری پر بھیجن۔ میں ہر نبی دی میں زیارت کیتی ہے، کہیں نبی دی خدمت اچ ہک مرتبہ ڳیا، کہیں نبی دی خدمت اچ ݙو مرتبہ ڳیا، کہیں نبی دی خدمت اچ چھی مرتبہ ڳیا، کہیں نبی دی خدمت اچ 11 مرتبہ ڳیا، کہیں نبی دی خدمت اچ 21 مرتبہ ڳیا، کہیں نبی دی خدمت اچ 41 مرتبہ ڳیا، کہیں نبی دی خدمت اچ 81 مرتبہ ڳیا۔ یا رسول اللہ، سب توں زیادہ زیارت میں تہاݙی کیتی ہے۔ اڄ میں جبریل، میں تہاݙے کول کجھ منگݨا چاہنا، میکوں وی اپݨی رحمت دا حصہ عطا فرماؤ۔ میکوں وی اپݨی رحمت دا حصہ عطا فرماؤ۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، منگ، کیا منگدے؟ جبریل امین عرض کرن، یا رسول اللہ، میݙی خواہش ہے قیامت دا ݙینہہ ہووے، پل صراط وچھی پئی ہووے، قیامت دا ݙینہہ ہووے، پل صراط وچھی پئی ہووے، 1500 سال دا سفر ہووے، وال توں زیادہ بریک ہووے، تلوار توں زیادہ تیز ہووے، اور دوزخ دے اتے او پل صراط وچھی ہوئی، اور آسے پاسے سڄے کھٻے خاردار کنڈے نما کانٹے لڳے ہوئے ہوون، اگر کہیں کوں ٻݙ پوون تاں بندہ اٹھی نہ سڳے اور اوندا چلݨ مشکل تھی ونڄے۔ ہر بندہ اپݨے اعمال دے حساب نال، ہر بندہ اپݨے کردار دے حساب نال، ہر بندہ اپݨی گفتار دے حساب نال، ہر بندہ اپݨے عمل دے حساب نال او پل صراط توں گزردے پئے ہوون۔ یا رسول اللہ، اتھوں رسول گزرن، یا رسول اللہ، اتھوں نبی گزرن، یا رسول اللہ، اتھوں ولی گزرن، لیکن میں جبریل خواہش کرینداں، جݙاں واری آوے تہاݙی امت دی، تہاݙی امت جیلے پل صراط توں گزرݨ پووے، میں جبریل خواہش کرینداں، میں جبریل اپݨے 600 نوری پر وچھا ݙیواں، تہاݙی امت میݙے پریں کوں لتڑیندی ونڄے تے پل صراط کراس کر ونڄے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ یا رسول اللہ، میں خواہش کرینداں، میکوں اللہ تعالیٰ دی ذات نے 600 نوری پر عطا فرمائن۔ میں خواہش کرینداں، اتھوں نبی گزرن، اتھوں ولی گزرن، اتھوں غوث گزرن، اتھوں قطب گزرن، اتھوں ابدال گزرن۔ یا رسول اللہ، اتنی بڑا دردناک ہوسی، کوئی کہیں دا نہ ہوسی۔ لیکن میں جبریل، میں تہاݙی امت نال تہاݙی محبت ݙیکھ کے میں خواہش کرینداں کہ میں اپݨا 600 نوری پر وچھا ݙیواں، تہاݙی امت میݙے پریں کوں لتڑیندی ونڄے تے پل صراط کراس کر ونڄے۔ توجہ کرائے، اللہ تبارک و تعالیٰ دے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات نے ارشاد فرمایا، اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، اے جبریل، میری امت کوں اپݨے پریں دے دلاسے نہ ݙے، اپݨی امت واسطے اروار وی میں محمد ہوساں تے پار وی محمد ہوساں۔ اپݨی امت واسطے اروار وی میں محمد ہوساں تے پار وی میں محمد ہوساں۔ ایں واسطے اعلیٰ حضرت نے کیا خوبصورت جملہ ارشاد فرمائے۔ آپ فرمیندن کہ پل سے گزارو، پل سے گزارو، رہگزر کو خبر نہ ہو۔ پل سے گزارو، رہگزر کو خبر نہ ہو، جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو۔ رضا، اب پل سے وجد کرتے گزریے۔ رضا، اب پل سے وجد کرتے گزریے۔ یار ڳالھ سݨ، میں صرف آخر تہاݙے، اے نبی سئیں دی مدحت اپݨی وسعت دے مطابق میں پڑھ گھدی ہے، لیکن ہݨ میں تیرے نال ہک ڳالھ کرݨا چاہنا۔ قیامت آلی ݙیہاڑ سامݨا تاں تھیوݨے نا نبی سئیں دے نال، آمݨے سامݨے آوݨا تاں ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی رحمت ساکوں نصیب تھیوݨی تاں ہے۔ صرف نبی سئیں ایہو کجھ پچھ گھنن، اے میݙا امتیا، میں تیݙی شفاعت کرینداں، سفارش کرینداں، لیکن اے ݙسا میں محمد واسطے دنیا اچ کیا کر کے آیاں؟ صرف ایہا ڳالھ۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے فرمایا، استفت قلبک فإنہ اکبر المفتی۔ اوئے اپݨے دل توں پچھ، سب توں وݙا مفتی اوہو اے۔ اے نہیں کہ میں تیݙے کردار بیان کراں، توں میݙے کردار بیان کر، ایندے نال اصلاح معاشرہ نہیں تھیندا، ایندے نال حالات تبدیل نہیں تھیندے۔ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اے 13واں پارہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندے، اللہ تعالیٰ اوں قوم دے حالات ہرگز تبدیل کائنی کریندا جیڑھی قوم اپݨے حالات خود تبدیل نہ کرے۔ جیلے بندہ آپ کوشش ہی نہ کرے، سعی ہی نہ کرے۔ قیامت آلی ݙیہاڑ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام فرما ݙیون، امتیا میں تیݙی شفاعت کرینداں، سفارش کرینداں، لیکن اے ݙسا میں محمد واسطے کیا کر کے آیاں؟ کیا آکھسوں؟ کوئی ہے جواب؟ نمازاں ساݙے کول کائنی، سچ ساݙے کول کائنی، ہاں جی، روزے ساݙے کول کائنی، ہاں جی، نوافل ساݙے کول کائنی، قرآن پاک دی تلاوت ساݙے کول کائنی، ذکر اذکار تہاݙے ساݙے کول کائنی۔ اے سارا نیکیاں ساݙے کول کیا ہے؟ غیبت ساݙے کول، چغلی ساݙے کول، حسد ساݙے کول، بغض ساݙے کول، عناد فساد ساݙے کول، او چوری اور زنا ساݙے کول، سود ساݙے کول، اے ساری بے حیائی ساݙے کھاتے دے اندر ہی کھڑی ہے۔ اے صرف اگر اساں بچدے پئے ہیں، اے شکلاں قائم ہن، اے صرف اوں نبی دا صدقہ ہے جیڑھے نبی دا ذکر ٻیٹھے کریندے ہیں۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ حضرت، علامہ اقبال فرمیندے نا، اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ۔ اے مسلمان اپنے دل سے پوچھ، ملا سے نہ پوچھ، ہو گیا کیوں اللہ کے بندوں سے خالی حرم؟ اڄ لوگ 60 لکھ، 80 لکھ، کروڑ، 2 کروڑ حج واسطے ڳئے ودن، حج کر آندن، لیکن کامل یقین کائنی قبول کیندا تھئے۔ اوں ویلے 5000 ویندے ہن تے 5000 دا 5000 حج اپݨا قبول کرا کے آندے ہن۔ یعنی انہاں دے اندر صداقت ہئی، انہاں دے اندر دیانت ہئی، انہاں دے اندر امانت ہئی، انہاں دے اندر آخر الزمان نبی دے امتی ہووݨ دی وفا ہئی۔ او تہاݙے ساݙے درمیان کݙے ڳئے؟ اگر قیامت آلی ݙیہاڑ نبی پاک صرف اتنا پچھ گھنن، صرف اتنا، اے امتیا میرے واسطے کیا کر کے آئے؟ خود نبی سئیں فرماون کہ میکوں صرف دنیا دے اندر ترے چیزاں پسند ہن، الطیب والنساء وجعلت قرۃ عینی فی الصلاۃ۔ خوشبو میں محمد کوں پسند ہے، پاکیزہ خاتون میں محمد کوں پسند ہے، نماز میں محمد کوں پسند ہے، نماز میرے اکھاں دی ٹھنڈک ہے۔ نبی سئیں فرمائے، جئیں نماز پڑھی، اوں میں محمد دیاں اکھیں ٹھنڈیاں کیتیاں۔ اے صرف اپݨے دل کوں اساں پچھݨے بھئی اساں کتھاں اساں وقت گزریندے پئے ہیں۔ شاعر آہدے کہ تیݙا دعویٰ ہا لبریزی دا، تیݙا دعویٰ ہا لبریزی دا، تھیا شوق دا پیالہ ادھا نہیں، تیݙا شکوہ ہے او نی ملدا، او شاکر لتھوں ٻدھا نہیں، او اپݨی مرضی دا مالک ہے، او کہیں دی مرضی دا ٻدھا نہیں، تیݙی شہ رگ توں وی نیڑے ہے، تئیں ڳولیا نہیں او لدھا نہیں۔ ہاں۔ تئیں ڳولیا نہیں، او لدھا نہیں۔ اللہ تبارک و تعالیٰ اے سمݨ نال نہیں ملدا۔ اللہ تبارک و تعالیٰ اے ہوٹلیں دے باجے تے ٻہہ کے ساری ساری ݙیہاڑ گپاں مارݨ نال نہیں ملدا۔ جنہیں رب کوں تلاش کیتے، انہاں دے ونڄ کے دیرے ݙیکھو، جنگلیں دے اندر لڳے پئے۔ انہاں دے ونڄ کے دیرے ݙیکھو، قیام ݙیکھو۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے محبوب دا صدقہ اساں سارے کوں نیک عمل دا جذبہ عطا فرماوے، رزق حلال اور صدق مقال عطا فرماوے۔ آمین بجاہ النبی الامین وما علی الا البلاغ المبین۔